بچوں نے قران مجید پڑھیا ہے دساں کہ میں مصطفی دی کتنی اونچی شان ہے آپ دی تعریف وچ سارا ہی قران ہے سبحان اللہ آپ دی تعریف وچ سارا ہی قران ہے میں نے ایک حدیث پڑھا بیا جدو حدیث پڑھی تو دل کم گیا وہ کس طرح اے ویکھو اے رومال ہے نا ایک اس دی کنی آئے ایک اس دی کنی آئے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے پتہ نہیں کی فرمایا پتہ نہیں کی فرمایا فرمایا ایک رسی ہے نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں حدیث مبارکہ ایک رسی ہے آسمان تو لٹک رہی ہے ایک میری امت دے ہاتھ چ دوجا سرا رب دے ہاتھ چ سبحان اللہ دوجا سرا رب دے کول ہے ایک سرا میری امت دے کول ہے صحابہ کہتے ہیں یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم کیوں فرمایا میرے اللہ نے جڑا میرے تے کتاب نازل کتاب قران مجید فرقان حمید نازل فرمائی ہے نا ان دا ایک سرا رب دے کول ہے دوجا سرا میری امت دے کول ہے سبحان اللہ اس نو تھامن گے اس نو پڑھن گے اس دے قاری بنن گے اس دے قاری بنن گے تے قران انہاں دے واسطے سفارشاں کرے گا سبحان اللہ احمد علی ایک حافظ قران دے والد تے ست ایک روایت وچ ہے کہ 70 ایک روایت وچ حافظ قران دے والد دے 17 11 نو واجب ہوئی ہوئی ہوئے گی وہ حافظ قرآن اپنے پیو دے 70 11 نو بخشوا کے جنت کا حقدار بنا سبحان اللہ یہ اج اسی اس قرآن مجید فرقان حمید دی محبت وچ بیٹھے سبحان اللہ دساں گی میں مصطفیٰ دی کتنی اونچی شان ہے آپ دی تعریف وچ سارا ہی قرآن ہے پڑھ کے تو ویکھ جیڑا مرضی سب محبت
ساڈا مسلک ساڈا عقیدہ سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی محبت سبحان اللہ اللہ تبارک و تعالیٰ دے دربار وچ جیڑی کڑی جیڑے ٹائم اسی جھکیے جیڑی آیا مبارکہ پڑھی ہے اللہ کریم دے وچ بڑی محبت دے نال کوئی کسی نے کوئی نوکر رکھیا ہوئے کسی دا کوئی غلام ہوئے کسی دا کوئی تابع دار ہوئے او نا نا لڑے لگے تو وہاں کہتا ہے خصم رکھا کوئی نام آپ رکھ لیا پر ایک میرا تھوڑا مالک ہے ایک میرا تھوڑا اللہ ہے کتنی محبت دے نال کتنے پیارے انداز دے نال کتنی شانہ دے نال کتنی بانا دے نال کتنے مقامہ دے نال یا ایوہ الانسان اے انسان جے کو کی ہو گیا کون بلا رہے میرا تھوڑا اللہ اے انسان تے نو کی ہو گیا اللہ دی خلقت کا تو کیوں بھول گیا میں تیرا کی لگنا رب کی فرمایا کوئی جی وچ پاوے نہ کسے مکان لائی جھگڑا ہو جائے تے کوئی وچ پاوے کہ او کی غلطی ہوئی کی معاملہ آیا تسی کیوں اوتھر کیوں لڑ کے کون سائڈ تے ہو گیا او کی دسو صحیح او جدو کی کہندا ہے میں تینو کی دساں تو جا ਉਹ ਕੀ ਕਹਿੰਦਾ ਉਹ ਦੱਸਦਾ ਸਹੀ ਦੇ ਤਾਂ ਸਹੀ ਮੈਂ ਤੇਰਾ ਲੱਗਣਾ ਦੀਆਂ ਕੀ ਕਰ ਮੈਂ ਤੇਰਾ ਲੱਗਣਾ ਦੀਆਂ ਮੈਨੂੰ ਦੱਸੇਗਾ ਤਾਂ ਤੇਰਾ ਹੱਲ ਕਰਾਂਗਾ ਨਾ ਤੇ ਰੱਬ ਕੀ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹੈ ਉਹ ਇਨਸਾਨ ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਦਵਾ ਕਰਨ ਵਾਲੇ ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਬੇਵਫਾਈ ਕਰਨ ਵਾਲੇ ਉਹ ਮੇਰਾ ਸਭ ਕੁਝ ਖਾ ਕੇ ਇਸ ਦਾ ਮਾਮਲੇ ਹਰ ਚੀਜ਼ ਸੂਰਜ ਚੰਦ ਤਾਰੇ ਸਿਤਾਰੇ ਹਰ ਚੀਜ਼ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਹੀ ਬਣਾਇਆ ਇਨਸਾਨ ਤੇਰੀ ਨੌਕਰੀ ਵਾਸਤੇ ਬਣਾਏ ਤੇਰੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਵਾਸਤੇ ਬਣਾਏ ਦਿਨ ਆਇਆ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰਾਤ ਆਂਦੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਐ ਅੱਲਾਹ ਫਰਮਾ ਰਿਹਾ ਬੰਦੇ ਖਾਣ ਪੀਣ ਹਰ ਚੀਜ਼ ਦੀ ਜੇ ਇੱਜ਼ਤ ਉਲਾਦ ਮਾਲ ਜਾਨ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਰ ਚੀਜ਼ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬਣਾਈ ਤੇ ਫਿਰ ਵੀ ਇਨਸਾਨ ਇੰਨਾ ਕੁਝ ਮੇਰਾ ਲੈ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੰਨਾ ਕੁਝ ਹਾਸਲ ਕਰਕੇ ਇੰਨਾ ਕੁਝ ਇਸਤੇਮਾਲ ਕਰਕੇ ਸਵਾਰੀਆਂ ਲੈ ਕੇ ਕਿਸ਼ਤਾਂ ਲੈ ਕੇ ਮਾਲਾ ਲੈ ਕੇ نماز کی طرف
رب نے فرمایا حی علی الفلاح کے نال ہی جواب آ گیا حی علی الصلاح آجے نماز کی طرف حی علی الفلاح اللہ دی نماز پڑھنے کی دے گا رب نے فرمایا حی علی الفلاح او جنت دی کامیابی لب دے گی سبحان اللہ جنت دی کرسی لب دے گی او جنت دی کامیابی لب دے گی او جہنم تو نجات لب دے گی سلام میں نماز خیر میں بہتر نو میں نے سنا رب نے فرمایا نماز نیند نالو زیادہ چنگی ہو سبحان اللہ اسی کڑے کھاتے لگے جاتے اسی کڑے معاملے لگے جاتے اللہ والیو اج زندگی ہے اج مالک بلا رہے ہیں اج اللہ دی ذات بلا رہی ہے یا ایھا الانسان اے انسان مڑ کے آ جا زندگی دے کسے بھی حصے جا رہے ہیں زندگی دے کسے بھی موڑے جا رہے ہیں 70 سال دا بابا سی نا تو یا سنم کنو سادا سی بتر ایک اپنے ہاتھ کے بنا کے بتر نو یا سنم یا سنم یا سنم اور ان کی کرتا سی ان کی عبادت کرتا سی تو یا سنم دی جگہ تو بھول کے غلطی نہ یا سنم کہندا کہندا منہ نکل گیا یا سمد سبحان اللہ اے میرے تواڈے رب دا بھی نام جے سبحان اللہ جے یا سنم دی بھول کے غلطی نال زبان تھترا گئی زبان اڑ گئی تے یا سنم دی جگہ تے یا سمد پکاریا تے میرے رب نے فرمایا لب پہلی کام دی اے میرے بندے میں حاضر سبحان اللہ فرشتے کی عرض کرتے ہیں اللہ انہوں نے کو تیرے پکاریا فرشتے کی ہے نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں فرشتے نے عرض کیتی ہے اللہ انہیں کو تیرے پکارے ہیں وہ تے اپنے خدا نو وہ جڑا اپنے ہاتھ دا بنایا آیا پوتے وہ تو انہوں سنم سنم کہہ کے سنم دی جگہ تے منہ چوں بھول کے سمد نکل گیا ہے رب نے فرمایا میرے تے اندے چ ایک فرق ہے میرے تے اندے چ ایک فرق ہے وہ سنم ہے وہ تے ہاتھ دا بنایا آیا پوتے اندے تو وہ ہوتے کچھ ہوئے تے بولے تے میں وہ اصل حقیقی رب ہاں جدوں مینوں کو بھول کے بھی پکارے تے میری رحمت انہوں اپنے اندر لے لے سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی غوثیہ یا رسول اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اکبر یا علی مسلمان دوست میرے اللہ نے تیئے سپارے صورت انفطار دے اندر بڑے پیارے انداز دے نال اے انسان مڑ کے آ جا زندگی دے کسے بھی حصے چ فرشتو اگر میرا بندہ زندگی دے کسے بھی موڑ تے مڑ کے آ جائے میرے دربار سجدہ ریز ہوئے تانا نہ دیا جائے پچھلے گناہ یاد نہ کروایا جائے پچھلے گناہ یاد نہ کروایا جائے اگر صدقے دل دے نال انسان دن دے وچ 70 دفعہ گناہ کرے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارکہ ہے گناہ کر کر کے انہیں گناہ کرے کہ زمین تو آسمان دے برابر پہاڑا دے برابر گناہ دے ڈھیر لا دے تے 70 دفعہ اگر ایک دن 70 دفعہ معافی منگے جدوں بھی معافی منگے سچے صدقے دل دے نال منگے سبحان اللہ غلطی ہوگی معافی مانگ لئی پھر اگر شیطان کو پار پا کے پھر کسی بھی معاملہ تے کسی بھی غفلت کے اندر انسان پھر غلطی کر لے پھر انہوں دلی طور تے احساس ہو گئے پھر میرے کو لینی سی ہونی چاہیے اپنے مالک کو ناراض کر بیٹھا نبی صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے گناہ کر لے تو انہوں جو محسوس ہوئے جنہیں کسی پہاڑ تھلے آ گیا ہے اگر انہیں معافی نہ مانگی تو مر جائے گا انگلی اندرو پھر جے اٹھائیں سبارہ پڑھو یا ایو اللہ دی آمانو اے ایمان والو توبو توبتا نصوحا ایسی توبہ کر اللہ کے بھی توبہ کریے رب نے فرمایا اے بھی توبہ کر جیڑی تیری توبتا نصوحا بن جائے سبحان اللہ جیڑی تیرے سارے گناہ تیرے معاف کروا دے کروا دے ہر باری 70 باری گناہ ہو جائے تے 70
بار بھی اگر سچے دل دے نال صدقے دل دے نال رب دے دربار معافی منگے گا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے علی شان رب 7ویں دفعہ بھی اج